الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله، أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدى هدى محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، الضلالة في النار. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. كل نفس ذائقة الموت، وإنما توفون أجوركم يوم القيامة، فمن زحزح عن النار وأدخل الجنة فقد فاز، وما الحياة الدنيا إلا متاع الغرور. وقال سبحانه وتعالى في مقام آخر: يا أيتها النفس المطمئنة، ارجعي إلى ربك راضية مرضية، فادخلي في عبادي وادخلي جنتي. وقال النبي صلى الله عليه وسلم: أكثروا ذكر هادم اللذات، يعني الموت. दुनिया के ऐ मुसाफिर, मंजिल तेरी कब्र है। दुनिया के ऐ मुसाफिर, मंजिल तेरी कब्र है। तय कर रहा है जो तू, दो दिन का ये सफर है। आंखों से तूने अपने कितने जनाजे देखे, आंखों से तूने अपने कितने जनाजे देखे, हाथों से तूने अपने कितने दफनाए मुर्दे। अंजाम से तू क्यों इतना बेखबर है? दुनिया के ऐ मुसाफिर, मंजिल तेरी कब्र है। ये आलीशान बंगले कुछ काम के नहीं, ये आलीशान बंगले कुछ काम के नहीं, 2 गज जमी का टुकड़ा छोटा सा तेरा घर है। 2 गज जमी का टुकड़ा छोटा सा तेरा घर है। दुनिया के ऐ मुसाफिर, मंजिल तेरी कब्र है। हाज़रीन जुमा, बुज़ुर्गो, नौजवान दोस्तों, हर क़िस्म जी हम्द, सना, वाखाण, वॾाई, इबादत, बंदगी अल्लाह रब्बुल आलमीन लाइ करे लाइक़, ज़ेबा, सज़ावार आहे। बादहू दुरूद व सलाम नाज़िल थी अल्लाह जी मिणी रसूल नबी मथे, ख़ासि करे आंजो ऐं मुंहिंजो आख़िरी नबी, इमामुल अंबिया जनाब मोहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम जी प्यारी अने पाक ज़ात मथे बेशुमार, ला तादाद। درود ۽ سلام نازل هجن اللهم صل وبارڪ وسلم عليه. حاضرين جمعه، اڄ جمعي جي خطبي جو موضوع آهي موت کان پهرين موت جي تياري ڪري وڃو. خطبي کان پٺيان سوره آل عمران آيت نمبر 185 جي تلاوت ڪئي، جنهن آيت جو ترجمو ۽ مفهوم پان سڻندا هئو. الله رب العالمين سوره آل عمران ۾ فرمائي ٿو، ڪل نفس ذائقة الموت، هر نفس کي موت جو مزو چکڻو آهي. هر نفس کي. دنيا ۾ جيڪو پڻ انسان آيو، ان کي هڪڙو نه هڪڙو ڏينهن موت جو مزو چکڻو آهي. هي مزو کارو پڻ ٿي سگهي ٿو. هي مزو مٺو پڻ ٿي سگهي ٿو. هي مزو کٽو پڻ ٿي سگهي ٿو. جنهن جا جهڙا عمل هوندا، ان پرماڻي ان انسان جي موت جو مزو هوندو. جنهن سوڌيء پان ڪو وستو چکيون نه، تنهن سوڌيء پان کي ان وستو جي باري ۾ خبر نه پئجي، مٺي آهي ڪي کٽي آهي ڪي ڦڪي آهي. هر ڪنهن انسان کي موت جو مزو چکڻو آهي. پر جڏهن انسان موت جو مزو چکيندو ته ڪنهن کي چئي به نه سگهندو جي کٽو آهي ڪي مٺو آهي. موت اهڙي چيز آهي. ڪل نفس ذائقة الموت، هر نفس کي موت جو مزو چکڻو آهي. وانما توفون اجورڪم يوم القيامة، پوء الله چئي ٿو موت پٺيان مري ڪري آکي مون وٽ اچڻو آهي. توفون اجورڪم، آئون جي زندگيء جي آکي اجرت ڏيندوس، مزوري ڏيندوس، بدلو ڏيندوس. دنيا ۾ آکي آنجي عمل جو، آنجي گناهه جي سزا 100% ڪين ملندي. پاڻ ڏسون ته دنيا ۾ هڪڙو ظالم ظلم ڪري رهيو آهي، ان کي سزا نٿي ملي. هڪڙو عامل عمل ڪري رهيو آهي، عبادت ڪري رهيو آهي، ان جي عمل جو، ان جي عبادت جو اصل ڦل ان کي آخرت ۾ ملندو. ظالم جي ظلم جو اصل عذاب ان کي آخرت ۾ ملندو. دنيا ايگزاميشن هال آهي، دنيا دارالامتحان آهي، دنيا پريکشا جي جڳهه آهي، دنيا ثواب جي جڳهه ناهي، دنيا جزا جي جڳهه ناهي. اصل جيڪو جزا ۽ سزا ٿيندو انسان سي آخرت ۾ ٿيندو. انما توفون اجورڪم يوم القيامه، الله چئي ٿو آنجي عمل جو پورو پورو آنکي حساب بدلو ڏني ۾ اچيندو ڪڏهن؟ قيامت واري ڏينهن، آخرت جي ڏينهن، حساب ۽ ڪتاب واري ڏينهن پورو پورو بدلو. فمن يعمل مثقال ذرة خيرا يره ومن يعمل مثقال ذرة شرا يره، جنهن رائيء جي داڻي جي برابر خاصو عمل ڪيو هوندو، قيامت واري ڏينهن پڻ جي اکين سين ڏسي ڳنهندو، ۽ جنهن ذري جي برابر ڪو گناهه ڪيو هوندو، قيامت واري ڏينهن پڻ جي اکين سين ڏسي ڳنهندو. اقرأ ڪتابک ڪفيٰ بنفسک عليک يوم حسيبا ما لهذا الڪتاب لا يغادر صغيرة ولا ڪبيرة. الله چوندو اقرا، پڙھ، هي تنهنجو نامه اعمال آهي، هي تنهنجي زندگيء جو حساب ۽ دفتر آهي، اقرا ڪتابک، الله چوندو تون پڙھ تنهنجو نامه اعمال، اڄ ڪنهن مٿي ذري جي برابر ظلم ڪري ۾ ناهي آيو. انسان جڏهن پنهنجو دفتر، پنهنجا نامه اعمال ڏسندو تڏهن ڪهڙو چوندو، ما لهذا الڪتاب. هي ڪهڙو چوپڙو آهي؟ هي ڪهڙو رجسٽر آهي؟ هي ڪهڙو دفتر آهي؟ لا يغادر صغيرة ولا ڪبيرة، جنهن دفتر ۾ منهنجو هر ننڍو گناهه وڏو گناهه نوٽ ٿيو پيو آهي، لکيو پيو آهي، مڙئي لکيو پيو آهي. اتي انسان پڙهندو تهڙي انسان کي خبر پوندي جي مون دنيا جي اندر ڪهڙا ڪارناما انجام ڏنا. ته انما توفون اجورڪم يوم القيامه، الله چئي ٿو مون وٽ مري ڪري اچيندا ته اوهان جي عمل جو پورو پورو اوهان کي بدلو ڏني ۾ اچيندو. فمن زحزح عن النار وادخل الجنة فقد فاز. اڳي الله فرمائي ڪامياب انسان ڪير آهي؟ فمن زحزح عن النار. جيڪو قيامت واري ڏينهن جهنم کان بچي ويو، وادخل الجنة ۽ جنت ۾ داخل ٿي ويو، فقد فاز هي انسان ڪامياب آهي. مال ۽ ملڪت ڪاميابي ناهي، ڌن ۽ دولت ڪاميابي ناهي، روپيا ۽ پئسا ڪاميابي ناهي، عهدا ۽ نوڪريون ڪاميابي ناهي، پنجين ڦيرا ڏينهن ۽ رات ۾ حي علي الصلوة ۽ حي علي الفلاح جي جيڪو آواز اچي ٿي، جيان کي جيڪڏهن ڪاميابي کپي ٿي ته الله جي گهر ۾ اچو. ڪاميابي نماز ۾ آهي، ڪاميابي الله جي عبادت ۾ آهي، ڪاميابي الله جي ذڪر ۾ آهي. دنيا واري ڪاميابي ٽائيم پوري ڪاميابي آهي. دنيا جي جيڪو ڪاميابي رهي آن کي نوڪري ملئي آهي، عهدا مليا آهن، مال ۽ ملڪت آن کي مليو آهي، هي دنيا جي ڪاميابي آهي نه ٽائيم پوري آهي. ان جو هڪڙو سمي هڪڙو وقت لميٽيڊ آهي. اصل ۾ ڪاميابي آخرت واري ڪاميابي آهي. اصل ۾ ڪامياب هو آهي جيڪو قيامت واري ڏينهن جهنم کان بچي ويو، وادخل الجنة ۽ جنت ۾ داخل ٿي ويو، فقد فاز هي انسان ڪامياب آهي، ٻيا مڙئي ناڪام آهن. پاڻ پنڊ کي غم ايترو ڪامياب سمجهندا هئا، پر جيڪو قيامت واري ڏينهن جنت ۾ داخل ٿيو هيچ ڪامياب آهي، جنت مان ڇوٽڪارو ملي ويو، جهنم مان ڇوٽڪارو ملي ويو، هي انسان ڪامياب آهي. جهنم ۾ جي اندر هلي ويو، هي انسان ڪامياب ناهي. وما الحياة الدنيا الا متاع الغرور. الله چئي ٿو دنيا جي زندگي هڪڙو ڌوڪو آهي ڌوڪو، جنهن دنيا کي الله جي ذڪر کان غافل ڪري وڌئين، جنهن دنيا کي الله جي عبادت کان غافل ڪري وڌئين، جنهن دنيا کي قرآن جي تلاوت کان غافل ڪري وڌئين، جنهن دنيا کي نماز ۽ قرآن ڪرتا مسجد ۽ گهر کان غافل ڪري وڌئين، وما هذه الحياة وما هذه الحياة الدنيا الا متاع الغرور الله چئي ٿو دنيا جي زندگي هڪڙو ڌوڪو آهي ڌوڪو سراب آهي سراب سراب ڪري جي وڃي پاڻ ڏٺو هوندو پاڻ ڪڏهن روڊ مٿان وڃون پيا آگيا پاڻ کي اهڙو لڳي جي پاڻي ڏيو روڊ مٿي پاڻ کي آگيا لڳي پاڻي پوتي پڄون ته پاڻي نه وهي هي ڌوڪو آهي. ته دنيا جي الله مثال ڏني ته دنيا اهڙو ڪجهه ڌوڪو آهي. ان ڌوڪي ۾ پاڻ پيا آهيون اچي. جنهن دنيا پٺيان نمازون ڇڏيون، الله رب العالمين جي عبادت ڇڏئي. الله رب العالمين فرمائي ٿو هي دنيا ڌوڪو آهي ان ڌوڪي ۾ نه پئو. ته منهنجا عزيز دوستو، نوجوان ساٿيو، موت قدرت جو اٽل قانون آهي. جنهن قانون کان ڪو انسان دنيا ۾ نه بچي سگهيو آهي نه بچندو. موت کان جيڪڏهن ڪو بچي وارو هو ته نبين جون هستيون موت کان بچي ويون. پيغمبر موت کان بچي ويا هئا. بخاري ۽ مسلم جي حديث مان سوئي هوندي جي ملڪ الموت حضرت موسيٰ جليل القدر پيغمبر وٽ اچي ٿو. انسان بڻي ڪري نه اچي ٿو انساني شڪل ۾. چئي ٿو آئون تنهنجي روح قبض ڪري لايو آهيان، ساهه ڪڍي لايو آهيان. حضرت موسيٰ ٿڦڙ هڻي ٿو جنهن جي وجهه سان ان جي اک نڪري وڃي ٿي. بخاري مسلم جي حديث آهي. ملڪ الموت الله وٽ وڃي ٿو چئي الله تو مون کي اهڙي بندي وٽ هلايو جيڪو موت کي پسند نه ٿو ڪري. الله چئي پاڇو وڃ موسيٰ وٽ. جي موسيٰ جيڪڏهن دنيا ۾ رهڻو آهي ته هڪڙي ڍڳي جي پٺ مٿي هٿ رک. تنهنجي هٿ هيٺ جيترا وار اچيندا، ايتري تنهنجي دنيا ۾ زندگي آهي. موسيٰ چيو، پوء؟ ملڪ الموت چيو، پوء موت آهي. موسيٰ چيو، پٺيان موت هئي ته هينئر ڀلي موت هلي اچي. ته موت هر ڪنهن انسان کي اچي واري آهي، نبي هئي، ولي هئي، ڪو پڻ انسان موت کان بچي نٿو سگهي. موت اهڙي تلوار آهي. جيڪو پنهنجي مٿي مٿي ٽنگي پئي آهي، ڪڏهن هي تلوار ڇڻي ۾ پنهنجي سسي اڏي ويندي. موت اهڙي قدرت جي اٽل حقيقت آهي. موت جڏهن ڪنهن نوجوان وٽ اچي ٿي ته هي ندي ڄاڻي جي سواري ان جوان جو سڱ ٿيو آهي. موت جڏهن ڪنهن نوجوان وٽ اچي ٿي ته رهي نٿي يار جي سواري هن جي ويهان جا ڏينهن ٻڌائڻا آهن. موت جڏهن ڪنهن وٽ اچي ٿي ته رهي نٿي يار جي هن جا معصوم معصوم ننڍا ٻچا آهن. موت جڏهن ڪنهن جوان وٽ اچي ٿي ته اهي نٿي ڄاڻي ڪي ڪالهه اڃا هن جي گهر ۾ هن جي دلهن ڀڳي آهي. موت جڏهن ڪنهن نوجوان مٿي اچي ٿي ته اهي نٿي ڄاڻي ڪي هن جا پير سن ٻڍڙا ماء پيء ويٺا آهن. موت ڪنهن مک جو منهن نٿي ڄاڻي. موت ڪنهن مٿي رحم نٿي ڪري. ولن يؤخر الله نفسا اذا جاء اجلها دنيا جي اندر هر چيز جو ٽائيم ڦيرڦار ٿي سگهي ٿو پر موت جو ڪڏهن ٽائيم ڦيرڦار ٿي نٿو سگهي. دنيا جو ڪو طبيب، دنيا جو ڪو ڊاڪٽر پاڻ کي موت کان نٿو بچائي سگهي. دنيا جا وڏا وڏا ڊاڪٽر هٿ مٿي کڻي ويندا آهن ڪي هاڻي اسان جو ڪم ناهي. پئسي وارا پئسي جون گهٽيون، پئسي جون دڦيون ڏئي ڪري پڻ موت کان نٿا بچي سگهن. هڪڙو غريب انسان بيمار ٿئي، اهو ائين سمجهي ڪي مون وٽ پئسا هئا ته علاج ڪرائي ڏيان، موت کان بچي ويو هوس. تون غريب آهين، پئسا ڏئي ڪري موت کان بچي ويو آهين، پر امير پڻ موت کان نه بچي سگهيا. دنيا جا بادشاهه جنهن وٽ ڪنهن چيز جي ڪمي ناهي، نه پڻ موت کان بچي سگهيا، نه پنهنجي اولاد کي موت کان بچائي سگهيا. ته موت قدرت جو اهو اٽل قانون آهي، جنهن قانون کان پاڻ غافل آهيون، بي پرواهه ٿي ڪري ڦرون پيا. ڪيترا اعلان سڻون ٿا ني ڪنهن سي روز مسجد ۾ جانو، ڪيتري جنازي ۾ شريڪ ٿيون ٿا، ڪيتري جنازي کي ڪلها ڏيون ٿا، ڪيتري مٿي جنازي جي نماز پڙهون ٿا، ڪيتري کي قبر ۾ دفن ڪيون ٿا، پر افسوس ائين پڻ اهڙو لڳي ٿو جو هن کي ته مرڻو آهي، پاڻ هميشه دنيا ۾ رهنداسين. ڪڏهن جنازا ڏسي ڪري سوچو جو سوال هي ٽائيم مون مٿي اچي سگهندو؟ اڄ ٻئي جا اعلان جنازي جا سڻو پيا سواري ڏينهن لائوڊ ۾ ڄاڻو موت جا اعلان پنهنجا اچيندا. اڄ ٻين جي جنازي ۾ شريڪ ٿيون ٿا سواري ماڻهو پنهنجي جنازي ۾ شريڪ ٿيندا. موت جي فڪر آهي نه؟ جي موت جي فڪر هئي ته هي الله جا گهر خالي نه وهن. موت جي فڪر هئي ته هي الله رب العالمين جا گهر مسجدون ويران نه وهن. موت جي فڪر آهي نه؟ مغرور واري زندگي گذاريون پيا، من چاهي زندگي گذاريون پيا، اهڙو ناهي جي موت اچي ٿي ته منهنجو ٿيندو ڪهڙو؟ اڪثروا ذڪر هادم اللذات يعني الموت، تمنائن مٿان آرزوئن مٿان پاڻي ڦيري واري موت کي الله جو نبي چئي ٿو ياد ڪيو. هي موت تمام آرزوئن ۽ تمنائن مٿان پاڻي ڦيري وجهي ٿي. ته موت ڏني واري ذات الله رب العالمين جي آهي ۽ موت ٽائيم مٿي اچيندي. جيڪڏهن ڪنهن جي موت 2025 ۾ لکيل آهي ته 2024 ۾ ان انسان کي ڪو ماري نٿو سگهي. ڪنهن جي موت 2025 ۾ 26 ۾ 40 ۾ ته ان کان پهرين ان کي موت ڪڏهن اچي نٿي سگهي. موت فڪس آهي. موت الله رب العالمين لکي ڇڏي آهي. ان کي پاڻ بدلائي نه ٿا سگهون. پاڻ پنهنجي زندگيء کي بدلائي سگهون ٿا. جيڪڏهن بي عمل واري زندگي آهي ته عمل ڪري پاڻ پنهنجي زندگيء کي بدلائي سگهون ٿا. ته منهنجا عزيز دوستو، نوجوان ساٿيو، پاڻ کي گهرجي ته دنيا ۾ رهي ڪري موت جي تياري ڪيون. ته موت هر ڪنهن انسان کي اچي واري آهي. موت ڪهڙي کپي؟ جي شاعر چئي ٿو، موت ايسي هو ڪه زمانه ڪري افسوس، ورنه يون تو سڀي آتي هين مرني ڪي ليي. پنهنجي موت جڏهن ٿئي ته اهڙو انسان کي ٿي جي منهنجي جڳهه مٿي هن جي جڳهه مٿي منهنجي موت ٿئي وئي ته خاصو. منهنجي عمر هن کي لڳي وئي هئي ته خاصو. اهڙي زندگي نه گذاريو جي پنهنجي گهر وارا پاما ڪک، پنهنجي پاڙي وارا پاما ڪک، پنهنجي ڳوٺ وارا پاما ڪک جي ڪڏهن مري ني جان ڇٽي. اهڙي زندگي دنيا ۾ نه گذاريو بلڪه اهڙي زندگي گذاريو جڏهن پاڻ مٿي موت اچي ته غريب چئي اسان جي اڄ اسان جو سهارو وفات ڪري ويو. يتيم انسان چئي اسان جي مدد ڪرڻ وارو اڄ وفات ڪري ويو. هڪڙي ماڻهو جي موت ٿي، جنازو ويو پئي. هڪڙو ماڻهو پٺيان ڊوڙندي آيو، چيو بيهو بيهو جنازو هيٺ رکو. ماڻهوء کي اهڙو لڳو، ٿي سگهي ته ان جو رشتيدار اهي، ان کي منهن ڄاڻڻو اهي. هي ماڻهو جنازي کي رسيو، رسي ڪري ان جنازي واري کي چيائين، جيڪو زمين، جيڪو کيتر منهنجو تو کائي ويو آهين، ڀيڙو کڻي ويو آهين ڪي پٺيان ڇڏي ويو آهين؟ منهنجا پئسا جيڪو تو کائي ويو آهين، تون ڀيڙا هليو آهين ڪي پٺيان ڇڏي ويو آهين؟ منهنجي دولت مٿي، منهنجي زمين مٿي جيڪو تون قبضو ڪيئي، تون ڀيري هلي ويئي ڪي پٺيان ڇڏي ويو آهين؟ اهڙي موت الله ڪنهن کي نه ڏئي. اهڙي زندگي دنيا ۾ نه گذاريو. الله جي نبي جي زماني ۾ هڪڙو جنازو مٽيو. الله جي نبي فرمايو، مستري او مسترا منه، مستري او مسترا منه. صحابه ڪرام فرمايو، الله جي نبي ان جو ڪهڙو مطلب؟ مستري او مسترا منه. ته الله جي نبي فرمايو، ڪا ته هن کي آرام ملي ويو، ڪا ته هن کان ٻئي کي آرام ملي ويو. حديث جو ارٿ ۾ خلاصو سڻجا، مستريح، هڪڙو مؤمن انسان دنيا جي ڏکين کان، دنيا جي تڪليفين کان، دنيا جي مصيبتين کان ان کي ڇوٽڪارو ملي وڃي ٿو جڏهن ان مٿي موت اچي ٿي. مستريح هي آهي. هڪڙو مؤمن آهي نه الله جي نبي فرمايو الدنيا سجن المؤمن و جنت الڪافر دنيا مؤمن انسان لا ڪري قيد خانو آهي جيل آهي جيل هي جنت ناهي دنيا دنيا هڪڙي مؤمن لا هڪڙي متقي انسان لا هڪڙي پرهيزگار انسان لا ڪري دنيا قيد خانو آهي، دنيا جيل آهي. ته جڏهن هڪڙي مؤمن انسان مٿي موت اچي ٿي، هو دنيا جي ڏکين کان، دنيا جي تڪليفين کان، دنيا جي ميڻين کان، دنيا وارن جي تڪليفين کان هن کي آرام ملي وڃي ٿو، رب جي جنت جي حوالي ٿي وڃي ٿو. اهي آهي مستريح، مسترا منه. هڪڙو انسان اهڙو هو ته الله جي نبي فرمايو جنهن کان ماڻهوء کي آرام ملي وڃي ٿو. حتيٰ ڪه الله جي نبي حديث ۾ آهي جي وڻ کي آرام ملي وڃي ٿو، جانور کي آرام ملي وڃي ٿو. اهڙا انسان دنيا ۾ پيا آهن جنهن نون جانور پريشان، انسان ته انسان پريشان آهن پر انهي جو انهي نون ڪري هي جانور، هي وڻ، هي درخت هي انهي انسان نون پريشان رهندا. الله جي نبي فرمايو انهن نون درخت، انسان ۽ جانور ۽ مڙئي کي ان انسان منجهان آرام ملي وڃي ٿو. اهڙي زندگي ڪهڙي ڪم جي؟ جي بامراد جي ماڻهوء جي زبان منجهان نڪري جي مري ويو ته خاص هو. مري مٿي افسوس هئڻ کپي. اهڙي پاڻ دنيا جي اندر زندگي گذاريون. دنيا ۾ جڏهن انسان پيدا ٿئي ٿو تڏهن ئي روئي ٿو. روئندي به دنيا ۾ پيدا ٿئي ٿو. انسان روئي پيو، ٻيا مڙئي کلن پيا. ڪو چئي آئون پيء بني ويس، ڪو چئي آئون ڪاڪو بني ويس اڄ، ڪو چئي اڄ آئون مامو بني ويس، ڪو چئي اڄ آئون نانو، ڏاڏو مڙئي بني ويس. ٻيا مڙئي کلن پيا، هي معصوم ٻچو روئي پيو. دنيا ۾ جڏهن انسان اچي ٿو ۽ اهڙي زندگي دنيا ۾ گذاريو، جڏهن تون دنيا ۾ آيو هئين، روئندي آيو هئين. مڙئي کليا پئي، هاڻي تون جڏهن دنيا ڇڏي ۾ وڃين ٿو، تون کلندو وڃ ۽ ٻيا مڙئي روئن پيا. يا ايتها النفس المطمئنه ارجعي الي ربڪ راضية مرضيه فادخلي في عبادي وادخلي جنتي. جڏهن تو مٿي ملڪ الموت اچي. جڏهن تنهنجو ساهه ڪڍي لا ڪري الله جو فرشتو اچي ته رڳو چئين، يا ايتها النفس المطمئنه، اي اطمينان واري روح، اي سڪون واري روح، ارجعي، ان جسم ۾ جانو نڪر، ربڪ راضية مرضيه، تون الله کان راضي ٿي وڃ، رب تو کان راضي ٿي چڪو آهي. اهڙي موت کپي. جي ملڪ الموت الله جا فرشتا عزرائيل جڏهن اچي پنهنجي جسم ۾ ڄاڻو جڏهن روح ڪڍي ته انهي جي زبان مٿي هي وي يا ايتها النفس المطمئنه ارجعي الي ربڪ راضية مرضيه ان رب جي طرف هل ان رب جي طرف توکي موٽڻو آهي اهو رب توکان راضي آهي تون ان. داخل ٿي وئين. تڏهن تو مٿي موت اچي، ملائڪ تنهنجي سرهاڻي روئين پيا، تنهنجي منجي جي آڙ تي وهيني روئين پيا، تون کلين پيو. اهڙي موت کپي انسان جي. ته چئي جو مقصد هي آهي جي الله رحم ڪري پنهنجي حالت مٿي ڪيتريون پنهنجي علاقي ۾ موتي ٿين ٿيون پر افسوس آهي انهي موت منجهان پاڻ عبرت حاصل نٿا ڪريون. ٻيا ته ٺهيو سڳا وين پريا سيا جنهن گهر جي اندر موت ٿئي رهي اهو گهر وارا پر ان موت مان عبرت حاصل نٿا ڪريون. هڪڙي ڀاء جو موت ٿيو. جوان جو ٻيو ڀاء جوان آهي پر موت پٺيان اڃا هن نماز چالو ناهي ڪئي. ائين نٿو سوچي جو منهنجي ڀاء جي ٺڪاڻي آئون هوس ته الله مون کي زندگي ڏني، الله مون کي موقعو ڏني، الله مون کي چانس ڏني هاڻ آئون زندگي کي بدلايان. ٿي سگهي ته منهنجي ڀاء جي ٺڪاڻي آئون پڻ ٿي سگهيس ته پر ڪيئن نه. ڪيترا حادثا پنهنجي وچ ۾ ٿين ٿا، جوان جوان موتون پنهنجي وچ ۾ ٿين ٿيون، پر افسوس اهي پنهنجا دل اهڙا ڏاڍا ٿي چڪا آهن، دل اهڙا سخت ٿي چڪا آهن، جنهن جي دلي مٿي ڪو پڻ چيز اثر نٿي ڪري. الله رب العالمين جو قرآن چئي ٿو، ڪل نفس ذائقة الموت، هر نفس کي موت جو مزو چکڻو آهي. هن قبر جي اندر پنهنجا عزيز، پنهنجي ڪٽنب ۽ قبيلي وارا، پنهنجا دوست، پنهنجا رشتيدار پان کي تنها قبر ۾ دفن ڪري ۽ پاڇا وري اچي ويا. ان قبر جي باري ۾ ڪڏهن سوچيو آهي؟ جنهن قبر ۾ هر ڪنهن انسان کي وڃڻو آهي، جيڪو قبر اونداهيء جو گهر آهي، ڪيڙي ۽ مڪوڙي جو گهر آهي. ته منهنجا عزيز دوستو نوجوان ساٿيو ان قبر لا ڪري تياري ڪيو جنهن قبر جي اندر جنهن قبر جون هولناڪيون جنهن قبر جو عذاب جي باري ۾ پان سڻو پيا جي قبر يا ته جنت جي کڏي ۾ جانو هڪڙو کڏو آهي يا جهنم جي کڏي ۾ جانو هڪڙو کڏو آهي ان قبر جي اندر پان مڙي کي دفن ٿيڻو آهي ۽ پنهنجا عمل اتي پان کي ڪم اچيندا ته قبر آجي ڪيو. قبر لا ڪري دنيا جي اندر پان تياري ڪيون شاعر چئي ٿو. ڪري خوف رب جو نه ٿي بندا بي خبر ڏکيو ڏاڍو سهڻا قبر جو سفر. ڪري خوف رب جو نه ٿي بندا بي خبر ڏکيو ڏاڍو سهڻا قبر جو سفر دنيا ۾ چوين ٿو فقط آهيان آئون قبر سان لالڻ اتي لاڙيو لائون خبر ناهي ڪهڙو اتي ٿيندو حشر. اهي محل ماڙيون اتي ئي ڇڏين. اهي محل ماڙيون اتي ئي ڇڏين. دنيا مان مٺڙا خالي هٿين ويندين. عمل پنهنج سارا. اتي ايندئي نظر ڏکيو ڏاڍو سهڻا قبر جو سفر ڪري خوف رب جو نه ٿي بندا بي خبر ڏکيو ڏاڍو سهڻا قبر جو سفر. ته پاڻ اهڙي هڪڙي سفر مٿي هلي رهيا آهيون. جنهن سفر مٿي نه پنهنجي سڱاوتي، نه پنهنجا عزيز، نه پنهنجا دوست ڪو پڻ ڪم ڪين اچي ٿو. پنهنجو عمل پنهنجي ڪم اچي ٿو ته پاڻ اڄ دنيا لاء ڪري آخرت کي ڀلي ويا آهيون. دنيا لاء ڪري اڄ پاڻ موت کي ڀلي ويا آهيون. دنيا واري لاء ڪري موت کي ڀلي ويا آهيون. هي دوست، هي سڱاوتيون، هي فرينڊشپ، اي مڙئي اتي رهي ويندا ڪو پڻ ماڻهو پنهنجي قبر مٿي اچي ڪري بالا ڪري دعا گهري لاء تيار ڪين هوندو. ٻيا ته ٺهيو سڄي سڳي اولاد جنهن اولاد لاء ڪري نمازون ڇڏيون، جنهن اولاد لاء ڪري نه حلال ڄاڻيون ٿا نه حرام ڄاڻيون ٿا. سوال هن اولاد کي خبر ڪنه هوندي جي منهنجي مائٽ جي مقام ۾ قبر ڪٿي آهي. پنهنجو سڄڻ الله جي ذات آهي. الله سواء ٻيو ڪو سڄڻ آهي نه. ته رب سين محبت ڪيون، ان رب جي بندگي ڪيون، اطاعت ۽ فرمانبرداري ڪيون، ني موت ۾ جانو عبرت حاصل ڪيون. خاص ڪري منهنجا نوجوان دوست، اڄ ڪيتريون پنهنجي علائقي جي اندر نوجوان جون موتي ٿي رهيون آهن ته موت نه جواني ڄاڻي ٿي، نه بچپن، نه ٻڍپڻ، نه اميري، نه غريبي. موت انسان مٿي جڏهن الله رب العالمين لکي موت اچي ني روندي. عقلمند، دانا، هوشيار انسان اهو آهي جيڪو هن دنيا ۾ رهي ڪري موت جي تياري ڪري، موت جي فڪر پنهنجي اندر هئڻي کپي. تقريرون گهڻي سڻو ٿا. اڇا اچي ويا تقريرون سڻندي سڻندي. پر پاڻ وٽ ڪنهن چيز جي ڪمي آهي اها عمل جي ڪمي آهي. سڻي ڪري ڪنهن کي لذت محسوس ڏيون ٿا، مزو اچي ٿو تقرير سڻي ۾ پر عمل ڪري لاء ڪو تيار ناهي. جيڪي پڻ سڻو ان مٿي عمل ڪري جي ڪوشش ڪيون. موت ٿئي ان ۾ ڄاڻو عبرت حاصل ڪيون جي هن جي ٺڪاڻي آئون پڻ ٿي سگهيس تي پر الله رب العالمين مون کي حياتي ڏني، چڱ ڀلائي ڏني، الله مون کي چانس ڏني، موقعو ڏني ته آئون منهنجي زندگي کي بدلايان، نماز چالو ڪيان، ماء پيء جي فرمانبرداري ڪيان، اهڙي دنيا ۾ زندگي گذاريان جي دنيا ۾ ڄاڻو وفات ڪري وڃان ته ماڻهوء کي افسوس ٿئي، منهنجي موت مٿي ماڻهو راضي نه ٿئي. بلڪه ماڻهوء کي غم ٿئي، انسان کي منهنجي موت مٿي غم ٿئي، اهڙي پاڙي ۾، سماج ۾، ڳوٺ ۾، علائقي ۾ اهڙي زندگي گذاريان. الله رب العالمين وٽ دعا آهي ته جيڪو مسلمان مرد ۽ عورتون الله کي پيارا ٿي چڪا آهن الله انهن جي مغفرت عطا فرمائي، الله انهن جي قبر کي ڪشاده عطا فرمائي، الله انهن کي ڪروٽ ڪروٽ جنت الفردوس ۾ اعليٰ مقام عطا فرمائي، الله پاڻ کي موت جي تياري ڪري جي توفيق عطا فرمائي، الله پاڻ کي آخرت جي فڪر ڪري جي توفيق عطا فرمائي، الله پاڻ مٿي رحمت وارا ۽ برڪت وارا مينهن وسائي، آمين. والسلام عليڪم.